مصالحہ چا ڳئے؟ جی۔ اے بٹھل چاندا کھڑے؟ اچھا۔ اوندے کول پچھ سلھاں دے۔ میں اتے آواں، سلھاں ݙیواں؟ ہاں اوئے۔ ہیں؟ اچھا، چلو ٹھیک۔ چلو ٹھیک ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ کافی ݙینہہ تھی ڳئے، ویڈیو بݨائی کائنی سے، کم وچ مصروف ہاسے، ٹائم لڳدا کائنی، لیکن میں آکھیا اڄ ول جانا نا ہک ویڈیو بݨا گھنوں، حال حویلا گھن گھنوں۔ یوٹیوب فیملی والیاں کوں سارا کوں میرے طرفوں سلام تھی ڳیا۔ کم توں یعنی کہ مستری جیڑھا ہے اکوائی کھڑا ہے میاں، اتے ہݨ ٹائل دا ایہو لڳدا پئے۔ جی۔ سیڑھیاں تے۔ ٹائل دا۔ اچھا، پر تھی اڳوں ہٹ۔ او صحیح ہو ڳیا۔ پچھاں تھی ڳئے، پچھاں تھی ڳئے۔ اتے دا میں ماحول چیک کراواں تہاکوں۔ اے ساݙیاں ٹائلاں آئیاں پئین، جیڑھا اساں فرش لاوݨا ہے۔ اے چار چفیر ویڈیو بݨا لا آ ڳئے، کہ میں اتے ہݨ چڑھاں تاں۔ اے آ ڳیا میں چھت اتے۔ اے میں چھت تے آ ڳیوسے۔ اے ٹائل ساݙی جڑی پئی ہے اور ایکوں پکا کرݨا سے، گراؤنڈ کرݨا سے۔ اے ول ایویں بھاوندا، اے ول فرنٹ آ ڳیا۔ اے تے خیر زبردست ہو ڳیا۔ اے ہݨ اے تلے جا پئی ہے ساݙی آلی، اے فرش آلی دے کینی لایا سے، کچا پئے۔ اے ایݙے ٹائل اساں جاڑ رکھی سے۔ تے اوندے توں بعد ول جیڑھا نا، اے بنالا ݙیندے پئے ہن، بنالا میں آکھیا ݙے گھنوں تے ول جیڑھا ہے۔ اچھا، ہݨ کیا ݙیویں، میں سلھاں ونڄ تے تلے ݙیواں؟ اے ردا لڳ ڳیا؟ اچھا۔ تے ہݨ اتے جیڑھا نا ٹک جیڑھے نا ݙو ݙیوݨے جیڑھے ڈیزائن والے۔ اچھا۔ اوندے واسطے سلھاں ݙیو ساکوں۔ اوکے کرو۔ اے ٹرالی تلے بھری کھڑی ہے سلھاں دی۔ اے ہݨ میکوں آہدن بھئی سلھاں توں جھپوا۔ چلو میں ݙینا ول سلھاں ٻیا، ہݨ کیا کراں۔ اے ایندے تلوں لنگھنے۔ حسن ول توں کیچ کرے۔ میں تلے ویندا پیا۔ کدی آیا ودے وے؟ السلام علیکم۔ کیا شے کھاندے کھڑے وے؟ اچھا، بسکٹ۔ میکوں تے ݙیو ذرا، بسکٹ تے ݙیو چا۔ ٻیا ہی۔ ٻیا۔ لایا، ٻیا تانا لڳدا۔ اوئے، میرا پتر، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کون گھن آیا بسکٹ؟ چھوٹا ابو، چھوٹا ابو گھن آیا۔ چھوٹا ابو گھن آئے؟ میݙی دھیاں واسطے۔ چلو ٹھیک ہے، تساں ونڄو۔ چلو، میں سلھاں ݙینا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ اے اساں ٻاہر آ ڳیوسے۔ تے اے ہݨ سلھاں اتے ݙیوݨیاں۔ مستری صاحب ݙیکھ گھنو اتے ٻیٹھن۔ ہݨ اتھوں سلھاں کیچ کراوݨیاں۔ اے فرنٹ میں تہاکوں چیک کروینا۔ اے فرنٹ آ ڳیا۔ اتھے کر گیٹ لیسوں، گیٹ دے اڳوں شیڈ آیا کھڑے۔ اے ہݨ اے اڳوں اے پورا بنالا۔ جو کرے ہݨ میں لالا سلھاں جھپواواں ہے۔ میں ول کیمرہ بند کرے نا، سلھاں جھپوے نا، ہݨ کیا کراں؟ مستری کیتی تاں ہک مزدور ہے۔ بنالا لا گھدے سی، ریت ڈھوا گھدی سی، ہݨ اتے سیمنٹ دی بوری چائی وے نا پوڑیاں تے ساہ نال چڑھا ودے۔ تے مستری جیڑھا نا، اے ݙیکھ گھنو، او اتے ٻیٹھے وے، ٹھیک لیندا ٻیٹھے۔ تے میں آ ڳیا اتے، بوری چائی ودا، اے تہاݙے سامݨے نظر آندی پئی ہوسی۔ اے میں ریت ڈھو رکھی ہے، اے ریت ڈھوئی ہے۔ ہݨ اے میں ایندے وچ، یا اللہ خیر، اوئے ہوئے، اے آ ڳئی بوری، تھوڑی جی کڈھی ہے ملیر، بوری دے وچ نا میں تھوڑی کڈھی ہے۔ ٹھیک ہے، اے ریت آ ڳئی، اے کچا مصالحہ بݨیندا پیا جیڑھا اتے سٹ تے ٹائلاں لیسی۔ میں ہݨ جیڑھا نا مکس کراں، رلاواں۔ ہیں؟ ہݨ میں رلا گھناں تے ول جیڑھا نا جو مستری صاحب لیسن۔ اے ݙٹھے نے آ تے اے ریت سٹی ہے، اپݨا سیمنٹ سٹی ہے، ہݨ مکس کریندا کھڑا، ساہ چڑھا کھڑے۔ ٹھیک ہے مستری؟ بالکل ٹھیک۔ اوکے کاروائی۔ لائے۔ چلو۔ ہݨ یار، اے ہک تاں میں مکس تھیا پئے، تے ہک بݨا ݙاڈھم دا ایہو کرنا پاݨی واسطے۔ اچھا، مستریاں ساݙے نال پتہ کیا کیتا ہے؟ مستریاں نے ساݙے کولوں لنٹر توں زیادہ خرچہ کرایا وے۔ تساں پتہ کیا کم کرائے نے؟ پہلے ٹیار گاڈر ڈٹائے نے، ڈٹا تے اے ساکوں گارے نال لمبوائی کرائی نے۔ اے مستری صاحب ٻیٹھا۔ اچھا، تہاکوں پہلے میں نہ، اے گارے نال لمبائی کروائی ہے۔ لمبائی کرا تے ول کوئی ٹائم سکے، سک تے اوندے توں بعد انہاں نے، مستری نے آکھیا بھئی تھوڑی تھوڑی مٹی پاؤں بھئی لیول کرنا ہے۔ او لیول پے ڳیا۔ شاپر یعنی کہ پہلے ٹائلاں دے اُتے وچھوائے نے، وچھوا تے جے ویلے لمبائی تھی ڳئی ہے، یعنی کہ لمبائی اچ آ ڳیا نا ہک۔ چلو، ول مٹی سٹائی نے، لیول کیتی نے، لیول کر تے ول جیڑھا ہے، ول شاپر وچھوائے نے دوبارہ ڈبل۔ شاپر وچھوا تے اُتے ٹائل لوائی نے، ٹائل لوا تے ہݨ اے اُتے مسالہ بݨدا پیا، مسالہ بݨا تے بھئی نیرو پھریسوں۔ لیکن اوندے کولوں اساں لنٹر پوا گھنوں نا، او بہتر ہے۔ ٹیار گاڈر جیڑھے نے، او منگوائے نے 4، 3.5 فٹ تے وایا، ایویں نا سہی؟ جی ہاں، جی ہاں۔ کتنا تے؟ 3.5 فٹ تے وایا ہے۔ 3.5 فٹ تے وایا رکھائے نے، ٹھیک ہو ڳیا۔ اچھا، ول ٻئی ڳالھ ہے، 10 انچ دی ٹائل پوائی نے، فٹ والی کائنی پوائی نے، 10 انچ والی بھئی گھٹ ہے، یعنی کہ ایہو، ایویں نا ٹیار آ ونڄن۔ جی ہاں۔ چلو بھئی، اساں کہ او ڳالھ وی ہے، تے او حساب ہݨ لائی ٻیٹھے، اے لنٹر توں کم زیادہ مہنگا پیا کھڑے۔ ایویں صحیح کوئی نا؟ ہیں؟ بالکل۔ اے لنٹر توں وی ساکوں اے چھت مہنگی پے ڳئی، جیڑھے طریقے نال انہاں نے مستری نے کرائے۔ میں کہ لنٹر نسے پیندے، انہاں کہ لنٹر پا ڳئے۔ انہاں میݙے نال کیتی، کڈھی نے اوہا کاوڑ۔ بھئی کوئی پتہ لڳ ونڄے بھئی کیویں، یعنی کہ نا۔ ہݨ میں پچھتاندا ٻیٹھاں۔ بس جیڑھا کجھ تاں تھی ڳیا، تھی ڳیا۔ تے اڳاں تے مستری دی اساں کائنی منݨی، اپݨی منݨی ہے، ایویں؟ تے اوہ تساں اپݨی منوائی ہے، ٻیا کیا کیتا وے؟ اے گارے نال لپائی کروا تے اے اُتے مٹی کیتی نے، اے ہݨ لیول کریندا پئے۔ اے ݙٹھے وے، اے کہی چائی ویندے وے۔ اے چیز ہے، اے ہݨ لیول کڈھیندا پئے۔ لیکن کیا ہے، ساݙا اے مستری جیڑھا نا، اے ڳالھ کائنی بھئی لوک ہوندن کانڈی مستری، اے اپݨا تیسی چا تے ٻہرن بھئی اٹ ݙیو نا، اے تہاݙے سامݨے ݙیکھ گھنو۔ اے مستری صاحب لیول آپ کریندا کھڑے، مٹی آپ سٹیندا کھڑے۔ اے میں بݨا رکھے۔ ہݨ ایندے چ حسن کوں میں آکھے پیپ چھکا تے ڈونکی چلاؤ، وچ پاݨی پاؤ۔ ہیں سئیں، پاݨی پی سڳدے؟ بالکل پی سڳدے۔ ٹھنڈا ہے، ٹھنڈا؟ اوکے کر۔ ٻئی ڳالھ ہے، اساں اے شادی عید دے کم وچ مصروف کھڑے، اُݙے او تمبو لڳا کھڑے، میں زوم کر تے تہاکوں ݙکھاواں، اُݙے ساکوں ولیمے دا وی سݙا ہے پیا اے۔ اے تساں اے ݙیہدے پئے وے، اے تمبو لڳا کھڑا ہے۔ ایݙے ساکوں ولیمے دا وی سݙا ہے۔ تے مستری کوں روٹی کائنی کھوائی۔ او آہدے بھئی ولیمے دی روٹی کھاسوں۔ میں آکھیا اوکے کر، کوئی ڳالھ کائنی۔ تے اے لیول کر، فرش لا لے، ول آپاں چلدے ہیں ولیمے تے، دھا نہ تے ولیمہ چل تے کھانے ہیں۔ چلو، اے کم تاں ساݙا فائنل تھیا پیا ہووے۔ ایویں نا سئیں؟ اوکے کرو سئیں۔